نبشتہ کاری ءِ توم 1920 ءَ چنڈگ بوتا۔ آ زمانہ ءَ کہ عنقا بوتا، عبدالکریم شورش بوتا، عبدالعزیز کرد بوتا، یوسف مگسی بوتا، پدا گل خان بوتا، یک دراجیں لڑے کہ آہاں سیاست ہم کتا او نبشتہ کاری ہم کتا، شعر ہم گوشتا۔ سکسٹیز ءَ وت گندتریں دراجیں لڑے۔ آئی توکا صدیق آزاد کیت، اکبر بارکزئی کئے، کریم دشتی کئے، انور شاہ قحطانی کئے، نعمت اللہ گچکی کئے، امان اللہ گچکی کئے، عبدالحکیم کئے، غفار صاحب کئے، بشیر احمد کئے۔ اے درس آ زمانہ بی ایس او ءِ ورنا وانندہ گل ءِ حصہ بوتگاں، بلے شتریں نبشتہ کار بوتگاں۔ عطا شاد کیت۔ من سرپد بیں کہ مئے وقتا مئے کرا نبشتہ کار کہ بوتگاں، آ کم بوتگاں۔ و شتریں نبشتہ کارانی توکا کہ من وتارا گوما کار کتا، آ یکے فدا احمد بوتا، یکے رازق بوتا، یکے واجہ مولا بخش بوتا۔ فدا احمد و رازق و تو یک گھنٹہ یے توکا تو اسکرپٹ بہ داتیں، آہاں مکمل کو۔ آہانی توکا ہمینچو لبزانی سرا کنٹرول ءَ پدا جالبا نبشتہ کتا۔ او باقی طاہر صاحب انت، نوں واجہ اکرم انت۔ نوں گوشگ ءِ مطلب شتگ ات کہ مئے توکا اے رجحانات پیشا سک باز بوتا۔ چو حاجی فدائی کتاب پمنی واسطہ یا بلائیں ٹیکی منی نزیکا۔ آئی ءِ وجہ اش انت ات کہ ما انوں کہ ہما کتاب ءِ سرا کارا اوں، آئی ءِ توکا بازیں جاگہ چو من گٹتگ اوں۔ من اے کتاب ءِ وانگا پد مانا نیشنل پارٹی ءِ ہسٹری ءِ سرا آئی ءِ بازیں فائدہ رستگ انت۔ دوشی منا داتگی، من نیم دوشی ونتا، بلے من مکمل نہ ونتا، بلے ہرچی کہ آئی ءِ سیاسی جہدی بوتا من ونتا۔ من ذاتی صورت ءَ سرپد بیں کہ حاجی فدا یک کمیٹڈیں، یک بہادریں، یک ایمانداریں انسانے کہ ما آئی ءَ را 30 سال ایں یا خدا بزاں چیچو سال ایں کہ نیشنل پارٹی جوڑ بوتا، ما آئی ءَ را فائننس منسٹر سیکرٹری کنگا۔ آئی ءِ وجہ اش انت کہ سوچنا چہ بگر بندیک ءِ حسابا پارٹی ءِ دیما ایر کن۔ ہر سینٹرل کمیٹی ءِ توکا آ وتی حسابا ایر کن۔ باقی ہر وقت کہ کرائسس بی پارٹی ءِ سرا، چاہے 2013 الیکشن بوتگاں یا 2024 الیکشن بوتگاں، ہر جاگہ کہ کرائسس بوتا، اولی مردم حاجی بوتگ کہ اودا شتا، چاہے تمپ بہ بی، چاہے مند بہ بی، چاہے سریکان بہ بی، چاہے ہر جاگہ سنگتاں دیم داتا، حاجی صاحبا نا نہ کتا۔ حاجی صاحب ءِ سفر بی ایس او، بی این ایم، نیشنل پارٹی ءَ کسیں روگائیں دیمانگو۔ فیض صاحب گوشی، کتابے کہ آ گوشی تجارت و سیاست و سیاحت۔ فیض صاحب کہ گوشی، وہ لوگ بڑے خوش قسمت ہیں جو عشق کو کام سمجھتے ہیں اور کام سے عاشقی کرتے ہیں۔ ہم نے جیتے جی کبھی عشق کیا، کبھی کام کیا۔ تو حاجی ءَ کسے نا، فیض ءَ کسے اے مصرع ءَ را، کچھ عشق کیا، کچھ کام کیا۔ کچھ تر و تاب کیا، کچھ سیاسی جدوجہد کی۔ ای یک روچے عطا شاد ءَ را یکے ءَ جست کت کہ عطا، ما کسان اتاں ہمودا، اندرا گاندھی سکیں بلائیں زانتکاری زالے ءَ۔ گوشی، او بلائیں زانتکاری بوتا، پرچہ نہرو ءِ چک بوتا، آکسفورڈ ءَ ونتگی، بیاتکیں سنگانی سرا بنتینے، گڑا من چارے بارے۔ تو بلا ماں کہ سنگانی سرا پاد اتکگاں، شعر و شاعری کناں۔ نوں بچا مئے و شمئے، ما شما ہما ورودیں مچن نے کہ زیادہ کوشش بی کہ ما اوار بہ باں۔ کم درکیت بیگم جنگی ات سرو بی۔ نوں منی حاجی صاحب، تئی کتاب ءِ توکا بازیں واقعات تو نبشتہ کتگ، آ منی ذہن ءَ چہ در اتکگ۔ آ تئی پرس کن ایم پی اے شپ ءِ ٹکٹ، آ تئی ڈسٹرکٹ کونسل ءِ ٹکٹ، آ تئی چیمبر ءِ ذمہ داری، یا تو پدا آخر ءَ کسے یک بورڈ ءِ ممبر ات ئے، گوادر پورٹ ءِ، آئی ءِ توکا تئی بلائیں کنٹریبیوشن جی استا۔ تو من سرپد بیں کہ یک زانتکارے گوشی کہ ہر انسانے وتی زند ءِ سرا یک کتابے نبشتہ کتو کن کہ ہرچی آئی ءِ سرا گوستہ ہماہاں نبشتہ بکن، یک کتابے۔ نوں منی گوں واجہ بجارا، واجہ قادر بخشا، او واجہ بوہرا، دگہ ہمے کہ نبشتہ کاریں سنگتاں، واجہ اقبال نشتہ، شما مہربانی کنے اے دفتر ءَ سیاست ءِ ہواری ءَ علم و ادب ءِ ہم ایپی سینٹر جوڑ بکنے، چو کہ لٹ خانہ ءِ زمانے ءَ۔ لٹ خانہ ءِ بلوچ پختون قومی تحریک ءَ و بلوچ قومی لبزانک ءَ لٹ خانہ ءِ مزنیں کسیں اثرے است۔ بلوچستان اکیڈمی والانا ما داد دئی کہ ما اودا رواں، بری بری مردم کمکی گل بی کہ بلوچی ءَ را اے چنگ و نزارگا ہاں۔ او ہما بلوچستان اکیڈمی ءَ ہم امید کئیں کہ آ گیشتر ادب ءِ سرا، لبزانک ءِ سرا کار کناں۔ ما وتی میڈیا ءِ گوما ہم دستبندی کئیں کہ ما باید ہمشیں کہ ما وتی پریس ءَ را زیادہ چہ زیادہ منظم بکناں، تاکہ مئے ہمے جنجال، انچو کہ واجہ اکرم ءَ گو، کم بہ باں۔ من یک دو مثال دیں، واجہ اکرم، من نزانی، من وتی تجربہ گوشیں، شمئیگا نہ گوشیں۔ من 88 ءَ من 10,000 کلدار خرچ بوتا۔ 90 ءَ من 2 لکھ روپی خرچ بوتا۔ باقی الیکشناں من ہمیچو زر رستا کہ من پائدہ بوتگوں۔ ایمانداری ءَ ترا گوشی، من چہ وتی جیب ءَ خرچ نہ کتا، بلکہ اے بوتگ کہ ہمینچو اتکا من ڈائیورٹ کنان کتگ ہما سنگتانی کرا کہ آناں ضرورت بوتا۔ تو مئے گو شمئے کلچر، مئے عوام ءِ گیں، مارا ووٹ ہم داں، مارا زر ہم داں، مارا تاوان کاں۔ شرط ہمیش ایں کہ ما وتی پارٹی ءَ اے شرتگا کہ مارا گتا، اے شرتگ ہر رو نہ باں۔ ادا بلا بلائیں ڈکٹیٹر ختم بوتگاں۔ ایوب خان بلائیں ڈکٹیٹرے بوتا، آئی ءَ را عوام ءَ کسے ختم کتا۔ ضیاء الحق بوتا، مئے گو شمئے دورا بوتا، ما 3 3 4 4 سالا ایبسکانڈ بوتگاں، آ ہم شتا، مشرف شتا۔ مشرفی وقت ءَ ہم ما چنچو لٹ وارتا۔ مان تو کسے گواہ ہاں کہ مارا لوٹ دیے کہ واجہ شما رائے بکشے۔ گوشگ ءِ مطلب شیں کہ ما وتی تنظیم ءَ را، بی ایس او ءَ را علمی حوالہ ءَ، عملی حوالہ، شعوری حوالہ منظم بکناں، کول بلوچانی اے زوراور کچو جناں۔ اے ایشانی زر ہم رواں۔ چوشیں مردم باز من زانی۔ اے رندی و ووٹے نہ بوتا، اے رندی و کسے و درستانا پریاد پریں کہ واجہ اے ووٹ نہیں، انو ہم پریاد پریں تھی، یا انو کہ ضمنی الیکشن بوتگا۔ بلے اگاں ووٹ بہ بی، نیشنل پارٹی نہ صرف مکران ءَ، تمامیں بلوچستان ءَ، بچا اے وقتی کسے کہ ایکٹیویٹیز کنگا ہیں، آ نیشنل پارٹی ہیں۔ ادب ءِ نام ءَ کنگا ہیں، شعر و شاعری ءِ نام ءَ کنگا ہیں، ریفرنس ءِ نام ءَ کنگا ہیں، نیشنل پارٹی۔ آخر ءَ ما واجہ فدا حسین ءَ را مبارکبادی دئی کہ آئے ہمے لکھ و پڑھے وتی کارا تہنا اے نہ وتی آ بیتی ءَ، دنیا ءِ توکا فیلڈ باز ہیں، اندگہ فیلڈانی سرا ہم ٹرائی بکنے، شما درست نوجوان نندوکے۔ او باندا کہ ریفرنس بوگا ہیں، ولیدی، من گوں سنگتانی گوما دستبندی کئی کہ حاجی صالح یلیں بچ رحمتی کوپگ برات باندا کہ استیں آئی ءِ ریفرنس ایں۔ شما گیش چہ گیش سنگت بیائے، ما شہید ءَ را خراج عقیدت پیش کناں۔ شمئے منت۔